من یک انچیں میتگے ءَ نشتگوں کہ آ میتگ ءَ بلوچ آباد گوشنت۔ او بلوچ آباد ءِ تہا جنکانی اسکول ءِ فنڈ و زر ورگ بئیگ ءَ انت۔ اگاں شما اے کار ءَ بکنے، شما بے ثواب نہ بئے۔ ترسے من ءَ لاپا ایں کہ جان بی بی تو تئی دیم ءَ سیاہ مکنے۔ ما قبائلی مردم ایں، مارا پشت دیم درست چارگ لوٹی۔ روچ پہ لمپک چیزے کبھی۔ مرچی پدا یک جنکے زندگی آپا ہوار بیت۔